السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں زوہیب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل زیبی ولاگ۔ اے وار میں آیا وداں اڄ چاچو ہوناں دے دیرے تے، ایݙوں چیک کر سڳدے وے۔ امباں شمباں دی چھاں تے بڑا وی آئی پی ماحول ہے۔ شبو بھرا پتہ نہیں کݙے ڳیا ہویا ہے۔ اوکوں وی کال کرینے ہیں، سݙینے ہیں، ٻہانے ہیں، میں گپ شپ لاؤں اتھاں کر۔ تے میں آکھیا چلو کیوں نہ ویڈیو بݨا گھنوں، چلو ہک ویڈیو ولاگ بݨا گھنوں۔ میں آکھیا ولاگ میں سٹارٹ تاں کرݨا ہئی، شام کوں بݨاوݨا۔ میں آکھیا چلو ہݨے بݨا گھندے ہیں ولا۔ اے چیک کر سڳدے وے، اے امب ہن پئے۔ اے ساݙی پچھوں سڑک آندی پئی ہے، جیڑھی او اتھوں مین پکی توں لہندی ہے، اے ساݙے گھر دو ویندی ہے۔ تے اے ہݨ چاچو ہوناں دا دیرہ ہے پچھوں، او چیک کر سڳدے وے۔ شبو بھرا اتھاں کر انہاں دا نوکر کھڑا ہویا ہے، مطلب ملازم ہے، مال وغیرہ دا کم وی کریندے تے واہی شاہی وی کریندے۔ تے باقی ویور اساں اپݨا کم آپ کریندے ہیں۔ تے میں آکھیا چلو ویڈیو بݨا گھنوں، ویوراں کوں ماحول ݙکھا گھنوں۔ چیک کر سڳدے ہو، ماحول ݙیکھ سڳدے ہو، ایݙوں فالسے وی ہن ویور، فالسے وی ہن۔ اے چیک کر سڳدے ہو، اے دیرے دا ماحول ہے ویور۔ اے سڑک ویندی پئی ہے، اے ول میں آپ ٻیٹھاں۔ یار وی آئی پی کنٹینٹ، وی آئی پی ماحول ہوندے یار اتھاں پنڈاں دے وچ۔ تساں ساکوں لائک تے یار سبسکرائبر ساݙے چینل کوں نہیں کریندے پئے، سپورٹ نہیں کریندے پئے یار۔ سپورٹ کریسو تاں انشاءاللہ تہاکوں وی آئی پی کنٹینٹ ݙکھیسوں، ایویں چنڳیاں چنڳیاں ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔ یار ہک لائک کر ݙتا کرو، کوئی ڳالھ نہیں، کمنٹ بھاویں نہ کیتا کرو، لائک تے سبسکرائب تے کر ݙتا کرو یار۔ تہاکوں میں تھیندا کیا ہے؟ لائک تے سبسکرائب وچ کیا تھیندے؟ اونویں تے تساں یوٹیوب چلیندے ٻیٹھے ہو، ایویں انگلی مریندے ٻیٹھے ہوندے۔ چلو یا اڳوں جیڑھے آ ویندے تے لائک، ویڈیو ساݙی آ ویندی ہے، لائک سبسکرائبر چینل کوں ایویں کر چھوڑیا کرو، مہربانی ہوسی یار، کر ݙتا کرو، کوئی ڳالھ نہیں، کہیں دے کم ویندے، چنڳے رہ ویسو تساں۔ تے اے ماحول ہݨ تساں ݙیکھ گھدے وے، تے ہݨ ݙیسو اجازت، ول انشاءاللہ اڳلی ویڈیو تے ملسوں۔ لو you تھی ڳیا۔